گهوٽڪي جي علائقي عادلپور ۾ ڳوٺ مانجهي مهر ۾ گهر جي ڇت تي چڙهڻ دوران ڏاڪڻ تان ڪرڻ سبب نينگري فوت ٿي وئي آهي. منظور احمد مهر جي چئن سالن جي ڌيء دعا فاطمه ڏاڪڻ تان ڪرڻ سبب فوت ٿي. خبر اوهان کي ڏيون پيا عادلپور جي ڳوٺ مانجهي مهر ۾ گهر اندر ڇت تان چڙهڻ دوران ڏاڪڻ تان ڪري پئي نينگري ۽ فوت ٿي آهي. چئن ورهين جي معصوم ٻارڙي دعا فاطمه ڏاڪڻ تان ڪرڻ سبب فوت ٿي. تفصيل معلوم ڪيون ٿا ٽائيم نيوز جي رپورٽر ماجد کهاوڙ کان. ماجد وڌيڪ آگاهه ڪجو ان واقعي بابت. جي صاحب بلڪل هي عادلپور لڳو ڳوٺ آهي ماجي ٻاهر جتي نينگري آهي جيڪا گهر جي ڇت تي بي سمجهي سبب چڙهي وئي جيڪا گهر جي ڇت تان ڪري زخمي ٿي پئي جيڪا پنهنجي گهر کان اسپتال آندو ويو جتي هوء دم ڌڻي حوالي ٿي وئي. نينگري جي جنازي نماز بعد وارثن پاران جيڪو آهي ته جنازي نماز بعد نينگري کي پنهنجي اباڻي قبرستان ۾ مٽيء ماء حوالي ڪيو ويو آهي. جي ادا. تفصيل ڏيڻ لاء مهرباني ماجد.